السلام علیکم گلیں چاروکاں، چون شما جوڑ ئے وش ئے؟ اللہ شما جوڑ وش سلامت بکن۔ منی گوں شمارا یک عرضے ہستیں کیبل آپریٹراں کہ بایدیں مئے جو ہمے قسط کہ مئے دا اپلوڈ کرنے، ای ہما ٹیم ٹیم ڈاؤنلوڈ مکنے، وتی پبلک ءَ پیش مدارے۔ چیا کہ اے وڑ کنتا، اے وڑ شما وتی بلوچ آرٹسٹ ءَ یا ازمکار ءَ ہچ کمک نہ کنگے۔ اب پری ءَ چارگے، یاد آ کہ یوٹیوب ءَ نیا مئے لنک ءَ اسے اوکے نہ کناں، نہ چارنت، مارا ہچ کمک نہ بی۔ مئے دزبندی ہمشے کہ مئے پروگرام کہ وہدے اپلوڈ بی، آئی ءَ دو سئے روچ ءَ بعد وتی کیبل ءَ شنگ ءُ تالان بکنے، تاکہ مارا چیزے کمک بی۔ ما شما منتوار۔ ہاں، کئے ابراہیم تو ئے؟ ہاں، ہلکاں باری۔ ہاں، شما بزاں رستن ٹرمینل ءَ، یعنی کہ را۔ گڑا، یہ چون تی گڑا سنبھالگ نہ بی۔ گڑا چطور، انا سمیرہ گڑا چطور کو کہ ابراہیم کے بارتے؟ چی؟ یہ تو برتا کہ مرا علاج کنا، سمیرہ کو پتی، ابراہیم کہتی باونی پتا علاج کن۔ یہ تو چی گوشگ ئے؟ کہ من نہ مری نہ میں یلے دے۔ شاباشی ترا۔ انا تو منی کرا چی وہ ہمیں سمیرہ کو کہ اے بارتے علاج کا من زر داتگاں۔ چی؟ انا من زر منی چکر کہ تو زر را دے۔ من مرد تو برتا ہو زر من را دے، من زر من زیرا۔ شاباشی ترا۔ اے، من ترا گوشیں ابراہیم، ایشی علاج ءَ بکن، بیارے کہ نبی تی دستا بیارے۔ مسئلہ ہی نہیں۔ یہ من مجبور بیتگا تی ہمراہ داتا۔ من وشی ءَ کس وتی مرد ءَ تی ہمراہ نہ دا کہ برے علاج کن۔ او ظاہر ہے، آ کہ گنوک اس میں ڈاکٹری ہے، لیکن علاج کن۔ کہ او کدی پاسنجرانی کے گٹا داری، کدی ہانی گٹا داری۔ گو تو مردمی ہمراہ ہوا۔ چی؟ اے ابراہیم، ما بلی چہ تو کراچی ہے، ما ہمدا تی ایف I R کاٹے نا۔ ہاں، تو نزانے من انگا کہ میں یلے دے من کار نے۔ سمیرہ جواب ہے، سمیرہ جواب نے، گڑا منی جنگ نے، منی تئی گون ہے۔ مر تو تا شدے کہ علاج کن، او، اے من دست نہ مری نہیں، کدی ایا چیک کن، کدی اشیا چیک کن۔ نہ گنوکے سار بیتے کتی ہمرے نہ دا۔ چی؟ گو پتے ٹرمینل بندش تا کوچ کے ٹرمینل کوچ روتے بس کے پری؟ کوچ، کوچ تا سوارے۔ گڑا بیداری کہ رہو گئی یہ؟ تو امرے، نی شیطان منی حراب نہ با۔ بارے بکن سمیر پون منی سرا۔ شرے، شرے، انی ما، انی پون بند کنا۔ بلے من پدا ترا پون جنا۔ ہاں، من ترا انچو یل دیاں۔ آؤ، من پون جنا چیا نہ جنا؟ کہ پون مجاں۔ اے نا من جنا۔ ضرور من جنا۔ من نہ جنا۔ تی گپا من سرا چی گند گئی وڑا۔ تو بارے چون کنے حیدر جانا منی۔ ہاں؟ آؤ، من جنا پون۔ بارے بندی کنے، من ترا انچو یل دیاں۔ ہاں۔ دست نی تو کرے تا منی گونا۔ بکا سمیر من ترا پون۔ ادے حیدر۔ چی؟ ہاں، چی؟ ادے بادے حیدر کجے؟ اے تو حیدر چی کنے؟ ادے حیدر چی کنا، کو سنگت چی کنا، مطلب لائٹ چارگا۔ حیدر، حیدر نہیں، حیدر شو۔ ادے حیدر کجا شتا، مودگی بیتا بازی کو تو شتا۔ یہ؟ وہ کجے آؤ نا بگو نا۔ حیدر شتا کراچی آ۔ ادے حیدر چتو شتا مان دے اکیلا۔ یہ؟ چو نبی، چو نبی، چتو دا؟ نہ مودگی بیتا بازی کو شتا۔ اے مرگی بیتا نہ بیتا، من رادا تا چوکا فون کوتا، مردمی راتی، برتا کراچی آ۔ ا تو کئی اجازت گتا رادا تا، تو تاجا وقت کوتا نا، کب تک مردمے؟ کئی اجازت ارے بارے۔ باری، باری۔ مزہ۔ مزہ۔ موسم۔ تماچے درد کشن، یا در شتا، نی انسان کو تارا۔ نی گوتی لت ورگ موقع ہمیشہ نا، گڑا حیدر شتن تو لت ورگ۔ اے تو من جنے؟ تو گڑا من اکو جنا۔ اے نہ تو انچے ہبر کنم ترے جنا، مفت جنا۔ حیدر مارا لوٹی، اچھو کنے، حیدر بیار۔ اے، حیدر وش بھی نکے۔ گو من آ دے گو، میں دا کہ چیکنا گڑا۔ اے نہ من ترا رسی دی، دم مزرتا۔ ارے کو تو حیدر نے مزرتا، حیدر آیا تھا۔ حیدر مزرتا علاج رہا تھا، حیدر وشی رہا نہ تھا۔ وہ من جوست بکتے نا۔ اے ہما کو، مزہ سیدھا میں لتو رہے ہو۔ سیدھا بے لتو تو پیجامہ نا، بچا مترا چونکنا۔ ہاں۔ اے حیدر تو جتا ڈنڈا گنو کتا، منا ڈنڈا نہ جنے تو۔ انے ایسا لوگا کس نے دیا سریگا گوتا دے تنگانے آؤ۔ یہ تو منا سریگا گوتا دے جنے؟ تو میں کھیلنا گوتا تو یہ۔ منا پانے مزہ آتا گوشگا ہو۔ مرتگا کہ تو منی سریگا گوتا دے۔ او تو گوشا ما تا تنگانا کس نہ کیا کچھ کجا شو ہو۔ سیدھا کہاں تو گوشگا۔ اے آتا، تو ما مگس کے نہ کشے دل آراب کنے۔ انسان کے درا برن سر درد مدن دماغ وتا یار آپ کو تکا۔ ارے حیوان، بے جائی کہ ما کجا برواں؟ برو جاگے، بلے بازاری۔ ما راجا، راجا، ما کشے ٹکتا کام نہیں، ادو راجا۔ اے، تی شکل شر کہ ما تئی ٹکتا کنا، گڑا وچو تکا تا۔ تو گڑا وان نفتے گڑا حیدر را مزاتے نا۔ اے، ما رات تا در جواب ہے، انسان بے۔ جواب ہے، جواب مواب نہیں میں کرا۔ مارا ایدا لوٹی، من تو کچھ نہ لوٹی۔ اے آتا، تر لٹوری کی سیدھا من بگو تر ما درد کشا۔ ارے بابا تو زیادہ تو چیا، تو سانا آدھا بے ادبی کی نہ بھی۔ اے نہیں۔ اے شر مراتا، حرام مراتا۔ تاما گوشگا، تارا پورا لتے بوانی گتا۔ ادا لوگا کس نے، تاما لوگ دپا کنا، لوگ دپا بند کن، تاما اچو بیا، تو بیا۔ تا پدا حیدر بھی پدا نیاریو۔ تو گوشگا، تو شرط ہو۔ انہ من تو چنے؟ آتا من کہنا، اے اکو مردم گوشتے، دلیان اکو تا جان، تا جان۔ انہ، مت مفتا جنے گیا، تو چی کنے گیا نی؟ ہم چی کنے والا نی؟ یہ مرد مننگے، کنو کے مر رہا تھا، یہ بچہ در رہا تھا، تو ات کے منائے درا پہ دے۔ ارے دنیا تو کا مسترین رشتہ سنگتی ہے ہو۔ اے ہما گو۔ مردو سالی نہ، سنگت، سنگت تو پتے وت، وتی پسند مردم کنے ہمراہ کنے ہو۔ ایدا منی پسند مردم ہے، منی ہمراہ ہے، تئی لاپ سوچگ ہے، وہ سیدھا بگو۔ اے، درا، نہ لوٹی منی لاپ سوچگ ہے، سوچگ ہے، درا، ارے، درا۔ مزہ ہم تو کچھ دماغ خراب کرنے کا تو۔ شیطان تو منی خراب کرنے، من تی خراب کرنے۔ تو اچھے ٹکے جان، تی دستان دستان ہم تو کچھ گیا۔ اے نا بیجا، بیجا مچی ٹکر مچی بلے دنیا چاری۔ ارے ما مجبور ہیں تو جنین یا جنین عزت کنے ہو۔ گڑا تو درا برو۔ کجا برو؟ برو، ہر جگہ تو روے برو، من تی دنبا بے۔ متا من تا وطن نہ کنا، منا حیدر لوٹی، کجا داشتی کراچی ہم وت ٹکٹ کنا تو بگو۔ یہ من ترا بگوشے کہ حیدر کجا داشتا کہ تو برو ہمودا پدا یہ ڈنڈا پر ڈنڈا بکنائے نے؟ ارے حیوان، یہ ہمراہ لوٹی، سنبھالوک لوٹی، تو وت بے یہ نروے، دگرانی۔ اے کس بے یعنی؟ دگرانی۔ مردمی گونی شتا اودا۔ ارے یالی بھی نہیں، کجا رو؟ یہ کجا رو؟ اے ہمراہی تے، یہ سجی ذمہ دار تو کجا رو؟ ارے گار ما یہ وجہ مردم سرا برو نہ نا۔ اے۔ سلام شما منی گپا گوتا۔ ارے تو سوالی، اس کو تو سوالی نا۔ سوالی چون گار بیت لی مارکیٹ چے؟ لی مارکیٹ گار بیت پتہ میرپور گار سرا کا۔ چوشے مردم گار ما سرا بروبر نہ ہو، راواں کراچی گار نہ با۔ یہ لی مارکیٹ نا چو مزہ نہیں، اندر مردم گار با۔ ارے آؤ نا، ایک گپا گولان چوالے نا۔ ارے ایک گپا اخبار والے، ایک گپا پتہ پٹھانے ہوتے ہیں۔ او جب استری والے نا، پتہ کپا کلی جوتلے، پتہ کپا امارات ہوتلے بچا۔ یہ تو کدی شتے کراچی ءَ؟ ارے ما نشتگاں، ما اشکتا، گوشی ہمے وڑا ایراں دکان سدے، ہمے وڑا ایراں من گوشگا ہو۔ ملی ءَ، ملی ءَ سئے بساں، سئے۔ یکے 51، یکے 52، یکے 55، سوار بے دارک ملی بچا۔ نہ ملی ءَ بچے کنے؟ ارے ملی ءَ مردم چیکا، مردمانی ملگا رو۔ بس کم سے پونے کنا، ایشی آماٹی میں دگہ وڑے ہبر کو۔ ما تا گوشاں نا، گاز بھی وہ زمانہ تو منا مگرے ہو۔ ہلو۔ یہ؟ ایشے، برو واپس نہیں گولا۔ کئی کو مارا تو؟ مارا جست بکن، وڑے کار بکن ہو، سارے وقت آدھا نہیں بیل، منی شیطان سک خراب ہو، سک۔ ارے گڑا نی کنے چی گڑا، بیرا گار بیا اودا۔ بس کا مجھے پون جن گیا۔ اسی پون بجنے بھائی، ٹھیک سے بگو آدھے گنا گپ کا چی گپ کنے گیا ہو۔ اے والے مطلب بوتا دوتے ہم دستا۔ یہ مزاق ہے۔ پون نہ گرے گئے۔ نی نہ گرتی نہیں، گاوا لا پہ نا، گڑا چون کنے گڑا۔ منا راز ہے بچا۔ منی ہو تاپ بو دیکھو ٹکٹ تا سوال میں پیسہ دے۔ اے، یہ تو پیسہ من کرنے، پیسہ ہرچی ہمائی ہے، تا مروپے نہ دو۔ ارے نی گڑا بنا مولا بگو اعلان بدے ہو۔ یہ شمے ابر چیا کنے تو؟ ارے گڑا آنا کراچی سجیں بلڈنگ نا یک وڑا ہے بچا، تو گار بے تو نظر کجا بیتا کجا بودوں۔ آتا درا، درا تو گھنٹر منی بلڈ پریشر چیک کنے مزانا مرچی۔ ارے بلڈ پریشر یلدا منا وڑے بکن راجا چا۔ اے برو، ابو کس برو، برو، ارے۔ پور کے حالا گنا شیے۔ بچا گڑا مندا حالا خراب ہو، پولیس کا حال دا شی۔ اے ذمہ دار دلیانے میں سنگت کشانے تے گیا ہو۔ اے انسان بے، سیدھا بے شمی اپنا بند کا ہوتی۔ گڑا آدو بدو کنا متا اوشاں، ہمارا ایدا لوٹی دو روچے تو۔ آؤ، ٹھیک ہے، برو، برو۔ دو روچے تو کو مارا لوٹی بچا، مارا گوشگا ہے، انسان بے آزاری تی جند لٹوم دستا۔ تو مردم نہیں تو بیا بارے۔ ہاں، تو پون نہ گرے۔ چی؟ گڑا گاڑی میں پون آؤ مردم کے، تو پون نہ گرے، میں تو پریشان ہے تو ہوا۔ چی؟ نہیں، من پون تو نہ گرے۔ چیا؟ یہ منی مرد تا گونے، من مفت کو تر پون نہ ہے۔ تی دیم سر مو نہ عاشق نہ ہے، چیز ہے نا۔ یہ پدا بندی کو۔ پریشان کوئی آتا چی شمے چلے شمے شمے ابرا کشی کمبا۔ نہیں تے کہ کراچی میں دل ترقی کو تشے بدیستے گنتر میں جندے کشتے گا۔ گالی پورا کتے کیا ہوا؟ ابو، اللہ، ابو۔ اے روچ بھی بنی روئے کوئی کہے سروکن تچی، اینی کار ربا من یار۔ تو انچو ہاں؟ اینی کار دزی کنے، دزی کنے، سروک کنے، سروک کنے لوگا، سروک کنے تو۔ دزی کنے، ہاں؟ ہاں؟ تو تی جندا سوچ نہ کنا، ما جان لوگا دزی کنا۔ تو دگہ لوگا چہ سروک کن تو ماتا۔ ارے، کتے کی منی رندا بوتا۔ ما تو کو نہیں کنا۔ ہستے نہ گڑا، ایگو مکان۔ دگہ تو سروک کن جانا نے آؤ، تو گوشگا، من اچھا تو مزن کسانے، تو من گوشگا۔ دزی نیا منی پہ۔ چی بھی تو گڑا بگو، صحیح بگو۔ کتے کا منی رندا بوتا۔ گڑا۔ اے کتے کی رندا بوتا۔ کتے کی پر من رات کا، وہ تو بچتے چلے یا کہ تو ٹٹے گئے۔ ارے شما ابھی بلائیں حیوان ہے ہو۔ ناکو گڑا دگہ لوگ سروک کن، کچک دوما کپتگا بس دگہ شما گتا۔ برو، برو، نہ لوٹی را۔ شما بس دست کمزور مردم گندے بس شیر بھائی جنگا بس۔ ناکو تو کجا روگا؟ ما دلیا نہ زانے تو۔ ارے دلیا نہ ادھر ہے۔ او۔ ارے آؤ بیا، بیا منی ماسی میں تو پتا۔ ارے شما مفت کو تو ہے، تو میں کنے کا منا کشتگا۔ اینا اسا ترا کس نسوری نہیں آؤ۔ کو کچک منا ورا گئے۔ کچک کا آتا شما بس دگہ دوزی کو تا، دوزی کو تا۔ شما دوزی کورے مردم۔ دوزی کے شما کورے وابا صحیح نہ ہو۔ دوزی ایگت نہ کنا زندگی۔ آگا تو کجا سے آئے گا؟ در پیروا۔ اب بھی در پیروا تو دلیان تی چیئے؟ دلیان منی گن پیرو کا تو سیاد ہے۔ اب بھی تو دلیان تی سیاد ہے۔ ارے ماں سانتا بولے کاکا تو دوسے نہ ہو۔ اے ماں خدا دوسے ہاں۔ تو دلیان زانے ہاں۔ دلیان لوگا ما گفتگا ہو، منی سمجھو ماتے حساب ہے ہو۔ آؤ۔ بس تاوا ما سانتا نا، تئی گونا ساروک کنا چدو بھی تو دیوا ساروک پہ کپے۔ دروگ بندگا مردم نا۔ من واسطہ تو نہ کر، من دوبارہ ساتھ۔ ارے ما ہمیں اوشاں برو طالب حلوا من تو شے آدھا رستہ ہو۔ آؤ۔ دگہ چتو جنا، اچ میتگا دوزی بی، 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 میتگا بی، آؤ۔ ایشاں من مفت کو ڈاگت۔ او نہ، دگہ چی کنا، اگہ ما ما آیا تا کشا ہے، چا؟ او، گورا ما وا۔ من دلیان لوگا پر۔ دلیان لوگا تا بنا، سمجھو، انی ما سمجھو تو ملت کنا۔ سمجھو دلیان چوکے ملتا ہو۔ بالکل تو وہ پرشتہ ہی ملت کے منا۔ ارے پرشتہ۔ پرشتہ مگو، گناہگار بے۔ یا اللہ، اے کجا ایر کتا ایشاں ما نزاناں، ہمدا ایراں، سوٹر ہمدا اشیں ادا چا، چیزانی چیرا۔ اے سردی یکی نہ کتی، ہمے سردی ءَ مردم انچو پریشان کتا۔ یا اللہ، انچوشیں سردی۔ او اجا نی برتا، او تو کراچی ءَ۔ نی مرد فون کہ تو منا ہما آوڑے کنگے، ڈسٹرب کنگے کہ منا فون مکن، منا مریضے گوں۔ گڑا ما ترا وش و سلامتی و نہ داتا۔ ما مریضے کو ترا داتا۔ نی کہ فون مکن، تی فونا نہ گراں۔ من مجبور ہوا۔ وتی بچہ چے۔ دگہ تئی بستار ہچے نہ تو ابراہیم ہے۔ سچی ملکانی سردی کٹتا میں نہ کٹ۔ اوہ، چشی سردی۔ ارے بارے۔ یہ؟ بارے بدے۔ اے، ترا متا نگو، برو۔ ارے کجا برو، گپا گدا، گپا گدا۔ انہیں متا نگو مایا دا۔ ارے گڑا ما کجا برواں گپا گودار؟ مردمے آتا تی موت آتا ہو۔ یہ کئے منی موت؟ آیا آئے گئے، مہمان آئے گئے، ترا لوٹگ ءَ، ترا شاں۔ تو چی نہ میں لوگا سوٹر موٹر نے گڑا نی گڑا چاہتا تی گڑا۔ اے نا، ترا من جنی سوٹر تو گڑا کنا تو؟ ارے منا مزہ گڑا حیدرا بیاتے نا، اور مارے ہوٹل چون سر دے۔ آیا وقت سنبھالا، زر آئے گورے، مجھے گیرا دینتی۔ توار کنا گڑا۔ توار کا کئی؟ ترا لوٹگ ءَ شو دلیانا مردما۔ یہ؟ ارے بیا کاکا بچا۔ ہاں، بیایا۔ ارے ہم تئی واسطہ نہیں گڑا، نہیں۔ دگہ رکشے بیارے۔ دوا، دوا بیا شے۔ اچھا، کہاں ہے؟ اکیا گندے نا، ادھر نندی۔ سلام علیکم۔ وعلیکم سلام، تو کئے؟ میں پجا نیارے ہاں۔ ارے، وتی مردم پجا نیارے، گپا، بلی گپا۔ بین انتر مانیو سمجھے نا، کایا۔ پجا نیارے پکا؟ انا؟ ہاں، پجا نیارے، ہاں۔ انا سرگون کا مچر تو کئے؟ ہاں، من کریم مکان۔ گڑا شے، مدام ما شتا کریم من کریموک، کریموکی دلبود۔ دلبود، دلسرد، دلسرد، دلوش۔ گڑا۔ یہ؟ یہ چی گڑا شے، تو تو در بلوچ پیدا کے؟ ہاں، چا ذاتی؟ در بلوچ زندے گا۔ یہ میں دونے پیروک براتا، مو پجے کارا۔ ما دیری نہیں تا، آٹے ما کسان بیتیں گوت کے۔ تا گوشتے ما مستگا ہو۔ انا، من کدی گوشتا تو مرتگے؟ گڑا تو ساہ نہ کشے۔ یہ حالی حوالی نہ گرے۔ نہ، من چی ساہ بکشاں؟ ہاں؟ یہ دنیا ایکڑ تے کہ رہی نا تو اسے من ساہ بکشاں۔ یہ؟ ہاں۔ ایکڑ ایرا میں پت پیروکی ایکڑ ہے، یہ من چی بکنا تو بائے بکنا؟ دان کا تئی پت پیروکی ہونے ہاں، منی ہو پت پیروکی ہاں۔ آئیے پیروک، تئی پیروک سجن دل شما بولتا نا، میں واسطے نہ کتا۔ اے بس کا آتا انسان بے۔ اے کو چتو۔ آتا کہ ابرے کنے کہ تو پتہ بچہ کایا میں ماجی یہ شروع ہے۔ تئی دل تو کا کوٹی است۔ اے، جی، ما کجا روچی ما گوشتا کہ میں زمین باغنا ذرہ وارا۔ تو ملک وار کنے کے پچا۔ یہ، اے وارا ما کنے گیا؟ ارے گڑا۔ شمے سازشی۔ او گپ جان صحیح کچھ گیا ہو۔ ٹھیک ہے، کوتے بھی آ تو پتا نام نہ کرے۔ اے نہیں، اے سجی چیزاں من کنے وار مارا۔ ارے گڑا آ کچھ گیا، ما کچھ گیا۔ ارے ٹی وی آ پورے، ٹیلی ویژن آ پورے کیسے شمے ملک کا وار کنے گیا گولیا۔ انہیں آؤ کنگے تے مردم ہمشی جنگے ہیں۔ آؤ، کہ ما در پیلو آئیں پر ایک پہ میں آیا زمینانی رندا ہو۔ گڑا ما سانا پسے، مارا وعدہ کنے، اے وڑا ما نیلا ہو، تے گوشگے ہاں۔ سیدھا بے ہو۔ اے آدا انسان بے تر ما سک جانا تر گوشگے ہیں۔ ملک کا گولیا کنگے وار، ملک تو کرکتا کچکا، اے گلیا برو وو وو، آ گلیا برو وو وو۔ ارے کچکا نہیں وارتا، ما بچیں تا ہو۔ اب تو یہ مت میں منا مت جنا۔ اشن دوزے، آ گتا مثلا بھائی، اے آنگو چو آئے گئے، اشن ماسی دیران مردم، اشن دوزے، دو زاکا پتت کا ہو۔ بچا، ترا شر نجت کہ تو بچہ ہی تھا نا؟ ارے گڑا ہستے متی زندگی پہلی بار تو یک شر کار تا نیچے وطن ادا۔ متی جنڈے ونا بنا زمین دا لیک نہ کنا۔ ارے تئی دیما نیکی نہ ہو۔ اے ہما کو نیکی نے۔ تو جنڈے کیا کو دے؟ من اش بچہ ہی تئی، من ما بچہ ہی نہیں، تو نہیں جنڈے دئیے۔ تو شے خزانے دے۔ تو وشے، تو کشے۔ تو وشے کچکا وارتے ہو۔ کس دا وش نہیں کہ کچکا وارتے۔ تو وش نے مارا ادا زمین تو کو نے تو ایکا ایکڑ سوتا ہوتی نام کو تو گڑا۔ کیا نام؟ وتی نام کو تگا؟ کئی نام ہے؟ اگر تئی نام نہ ہے، گڑا کاغذ وقت تئی کے رہی رہا۔ نہ، کاغذ منی کے رہی رہا، آن تو کا ہستے کہ میں حساب، بابا حساب۔ بابا حساب، یہ گپ راست ہے، بلے با ہما ٹیم منا حصہ رسی کہ ما ادا پتت بکنا۔ تو ویزا لوٹی، کاغذات لوٹی، پاسپورٹ لوٹی، من وتی جندے ملکا ویزا پاسپورٹ بگرم بیایا۔ ارے آ وشیں دو حصے آیا، ایک پہ مردم آ کپ نہ دو، آ کپ مردم ایک کپ نیا کو چھتو۔ یہ نہیں کوئی منی مسئلہ ونے، من کو تک ایک کپ مرو، آ کپ میں آیا۔ صحیح مسئلہ نہیں، مسئلہ میں زمین نہ نہیں گئی۔ ہاں؟ صحیح، صحیح، صحیح۔ زمین نہ چون کنے؟ زمین نہ چون کنے، زمین واڑے ما ہونا چاہتا، واڑ کو جائے بس تا۔ ارے، تئی دپا گرزے دارا، یک روچے تو زمین نام نہ گتنا چیا؟ اے، انا میں تئی کرے زمین نام ہے، زمین مالک تاوے؟ ما نہ لوٹی گڑا، مارا بھی لوٹی نا۔ یہ؟ زمین، بس زمین سجن چکا چے شتری۔ گڑا وجہ، اش کون؟ تو گپ کنے گڑا۔ ای نام کے؟ نام نہ گئے ہو۔ نام نہ گئے نا، تو بس کریموک مرتا، یہ دل بو، دل کا، کریموک مرتا، بیلو دپا بند کا۔ در بیلو دیکھ کے اتکا کہ بیا درباری۔ کریموک ای زمین ٹکا میری رو، زمین نہ چلنا تھا۔ ارے انی مامے بچا، زمین نہ زیرے، نہ، تو میرا کچھ بھی نہ مرتگا، انی میرا۔ اسے نیت خراب ہے ہو۔ اے آتا، سچی کہرا خراب ارے تو ماتا، ماسا بارا کو دوستا بیا رس بیلو اچھے دا۔ انہیں بڑے بانچی کرن تو یہ چڑھ دے گے کہ یہ سچی۔ ارے ما صحیح نہ تھا، زمین نہ نے بچا، ما صحیح ہاں، ما یہ مت کو شکا جا، شوتی مہربانی۔ یہ ہوں نہ زانتا کہ تئی و ایشی ء کٹاں کی ء۔ گڑا اے ما اے قدرتی منی، ملی۔ منی لوگ سجے ہمشی ء گون ایں۔ منی ہاں۔ مردانی کجے؟ کراچی ء علاج ء شتا۔ ما 2000 داتا ہو، اشکنا جلدی بیمیری۔ ہاں، تو چی بچا؟ تو ماتا ہچ نہ۔ باتی ڈنڈے جان، ڈنڈے جان گنوک بے نا، نہ بے۔ منا تئی مردا، منا تئی ہچ ای دیس زمین نا، ای لوگا ہچ کار نہیں۔ گڑا؟ من پت پیروکی ڈگار لوٹاں۔ دیکھ دے حقا ما راو، میرا گیا اللہ جوست کم تا گوشگا۔ پادا تو لٹو رے نا، پادا برو گرک بے دا چی۔ ارے ما کجا رواں؟ نی پیسہ لے تئی، نا گڑا۔ تئی یعنی پیسہ چی ہے؟ تو من اے ڈگاراں دے نہ دے۔ انا، دے اے ڈگار چی، اے تو بیا سیدھے برو۔ گڑا تئی کہ لہتو ایر انت، تو وتی کرا داشتگاں۔ اشانی پدا سوچ و فکر و دماغ ءَ بچار۔ تئی نام کئے بہ؟ منی پورا نام ءَ۔ ارے منی شش ہپت نام ءَ پورا۔ یک نامی بگو۔ ما وچا من نام نہ گراں، گراں من پورا ہی گراں۔ پوری بگر نام۔ ارے من نام امام بخش بلوچ، آزاد پاگل، عادل شوہاز، کامران داد، وحید محمود، وحید کاچ، چی برابر چی گڑا؟ 15 مردم نام اوری گون انت۔ ادا منی وتی نام اچھا۔ امو چکے نام مردم نبی۔ امو۔ صحیح شا۔ گپا کو دستی سوچ پکرا بچار۔ اے جنین آدمے۔ بے ایمان مردمے ہو۔ وتا کتے کہ گواڑا میں زمین آگو پورا تگتے۔ تو کتے اے ونے ظالمی مکانا۔ میں زمین۔ اے ظالمی من کو تگا۔ گڑے حساب نہ روا گڑے۔ میں زمین۔ صحیح شے وتی زمین، تئی زمین ریٹ کرن شے با مبا۔ اے، تئی زمینانی مسئلہ ات کئے نا؟ آؤ۔ ما مزنیں مردم کاریں، بلے کائیں کاغذاں چاراں۔ ترا مزنیں مردم ہات، یعنی من آنی۔ یہ؟ ایشی آؤ، ایشی بیا نا۔ تو اگر دلوشے کہ استیں کڑاسگانے، اور ما ہوں دلوشے کڑاسگانا۔ ارے گڑا مارا زمین نے، میں بھی ما پر دل مراد کڑاسگاں گڑا، دل مراد زمین نے۔ اے ہما کو ترا زمین استے۔ ارے گڑا مارا چتو نہیں تا چتو۔ اے ہما گو، من تی تب اصل تو چے نہ کہتا۔ ارے تب مکان جندما سیاہ مکان زمین بدے نا۔ زمین بدے، زمین چے؟ ما پدا کدی پہ آیا؟ ما نی تئی ملکا چہ در نیایا، ما ہمدا ہاں۔ نہ مرو، بیا منی سایہ گیر، گٹا نند۔ نہ، ما اکا نہ کپتگ، ما تئی لوگا بکپو، تئی گٹا بگراں، ما جنین نہ جتا انگا تک زندگیا۔ بلے بوزا واپسی ہو، مفتا آدی کے بوزا چتا۔ جنین نہ مرد جنا۔ اے۔ مرد نہ جنا۔ صحیح گوشگے آؤ۔ یکے جنین نامت جنا۔ یکے داتگیں دادانی شگانا نامت جنا ہو۔ ترانی من چتو بہ سمجھے نا تو جنینی ہے۔ انور تو زکی منا کو کہے، ما سریگتی گٹا دے، گڑا یہ کہے نامردی ہے تو توا تے۔ وہ گٹا دا، گٹا نزانا گپ مردم ہزار کن، مردم ہمائے عمل بکن ہو۔ ہاں۔ عمل نہ کتا یہ نہیں کار ہو۔ ما رواں۔ گڑا چے؟ من رواں، منا ٹائم بدے، تاریخ بدے، روچ بدے، ما نزینہ ما۔ اے بچا کریمو، منی کرا زمین با نہ بیگیاں، تو اتکے کہ منی حصے گی چین، شما باڑے تو کہ منی زمین نہ کپا کپتگاں۔ ما مردم کاراں، تو کہ اسے من کپتگیں نہ کاراں، تو بھی وتی مردماں بیار۔ بالکل بیار، دلوش انچو یا نہ داتگاں، لیکو پری کتا داتگاں۔ کاغذ گوشی اے نا گوشگاں۔ یا پر من چی گوشگاں؟ نہ جنے کہ چونے کریمک تو چونے۔ چے کریمک مفت زمین مننگا۔ ما ادا وتی ہمینچو میں گما کہ من تئی حساب میں ترا پون بھی جنے۔ ہاں۔ ادا مارا گم پر نہیں، ادا ترا مار پہ۔ پون ہے، ہمیشی اگوں بیتا، وہ کجا بیتی ہے ما؟ ارے ترا ولا، ترا ایک گم پہ تو ورگ نہ ورگ ہے۔ ورگ نہ ورگ ہے۔ تو مردم، مردم پونے جان۔ تئی پیرو کے نماز کے تی برات نبی۔ برات بھی نہ وشی بات چیشے۔ من چی گوشت دانا؟ چہ دشمن ما۔ گڑا شے، چی تو دشمن؟ کس نشی تو من دشمن ہے۔ زمین نہ ہر کس گندی وتی سگائیں چکا و دشمن کا۔ شے۔ چل تو تی مردم بیار، باندا بیار ہے۔ مردم آ نے، مردم کئے تو، تو مکپتگی نہیں ہو۔ اے برو بیار دی مردم۔ ہاں۔ بیار مردم، ما تی کاغذ کار دیما کنا بیچارے، چیچو ایکڑ ہمچو تی بارا کے بدیرے۔ ارے بڑا اے گپ بچا منگی جنین سے کمو کپی ہو، مدینہ زیادہ رسی۔ بلے یک گپی مطلب گوشے ہمدا چی ہو؟ ہمینچو کپی سے ما واڑے ہی دستے گا زیرا توکے گا، ڈنے گا نہ زیرا۔ آ تی دپ شری تو واڑے ہی کپے گا کائے زیرے۔ اچھا۔ اچھی، اگر تئی کپا منی کپا ملے شوتگا۔ تئی یار واڑے، واڑے توکے گا تو بھی زیرے چمت بیانا، ما واڑے ڈنے گا بھی زیرے کہ گڑے باوا من۔ انا واڑ من بستا۔ واڑ ہر کس بستا، شمے سازش، شمے ہمدے مردمانی سازش۔ گڑا ایشی ابھی نہ بستا واڑ ہو۔ یا حقے گپ بیاں، من تئی لوگا رواں کاں، آئی بدلا ما با، آزاد کچھ کہ من آئی بدلا گپ جنا ہو۔ تو زورا سری تر بیچے چی اور کنے؟ تو تو کنے منی گواہ آیا ہو، جو کس نے۔ اے ہما کو تئی گواہی من نہ مننا۔ تاو نہ مننا، ما من تو منی کہیں مکنا۔ آؤ۔ منی تی بچا۔ ما مننا، او ما انی رو گیا۔ یہ مسمچ کہ ما رو گیا۔ من تئی دلے سرا ننستگاں۔ گتے بدا، ایسا نہیں گتے بدا۔ نا، اکبر گتے نہ دارا، زمین گراں۔ زمین بدے مت دے آؤ۔ اے یادا، ایشی دیر برو، برو آؤ، درا۔ زمین واسطے ما کشت کوشوں کناں۔ بیا۔ کش مارا برو زمین دیر تئی۔ ہاں، ما مچی بونڈی مردمانی سر دی کتگاں۔ اشکن گپاں، اشکن۔ ترا کلی۔ سچی مصیبت ہمیں چن تو کاری ملو۔ ہر رو گیا۔ ہمیں کاری۔ اے وجہ من تو برو پدا ما کہاں آؤ۔ آؤ۔ بلے یاد کم ہمدا ہوا۔ ما تو دیکھے جگہ ما تو نزیک کبے، کبھی نہ بدے مت دے۔ منا کریمک کنا۔ آدھا اکا والا چیا؟ انسان بے آدھا، انسان بے، اے دگہ مسئلہ ہیں تو اچھی تو اترا اور کنے۔ ارے آ واتت کا اودا منا ملتا اوشی ما دلیانا پتگا، ہم دلیانا لوگ من دیتا بیتا بنا، ثوابی کار نہ کتا۔ بلے ثوابی کار دگہ مصیبت منی گردن ءَ دا۔ انگا آ کراچی ہیں، اودا مصیبت ہے، اے دگہ مصیبت ہے ترا گونے تو اتکگے۔ ارے آ وتی زمین نہ لوٹگے مصیبت ہے وہ نہ ہے نا۔ او نا، آنی مردم کاری، ادا رش بھی، بیا زمین نہ زیرو کائی ہے۔ ارے گڑا مرچی نہ لوٹے، باندا لوٹے، باندا تو پونشی لوٹے، اپا کی مرچی بھی جاتا نہ۔ تو درا برو منی شیطان سکر آ بل ارے وہ تو پیدا پیدا تا ترا۔ اے ہما برو۔ بے۔ شریں کار بھی تھی، نیکی تھی دیما نہ ہو۔ او درا درا نی۔ ظالم جانی تھی بلے قبرا پات تچ کبا میں نبا ہو۔ دگہ اکثر ہو رہے۔ دستا ہچ نہیں دگہ مطلب تو چون کتگا۔ ارے کریمک۔ ارے بیا، بیا، بیا۔ بیا سے کاغذ ماغذ کاغذ درات کے گا؟ اے نہیں، کجا؟ تو نہ کاغذ آتگا۔ کریمک بیا۔ چیزیں نہیں۔ اے کریمک نہیں آتگا کاغذ برو۔ ارے کاغذ جی انی کو تک شما آتگا تو بیا کریمک بیا۔ کاغذ کو باندا بیا رو۔ تو برو، انہیں ترا کہے کو کاغذ آتگا۔ تو انی وان نگو تو کو کاغذ آتگا کریمک تو آتگا۔ ارے بارے کریمک نہیں بچا جانا ہے۔ یعنی آدمی یہ مردی دست نے، مردی دست چشمی پدا گنا گناہگاری۔ آؤ نا، آؤ میں وقت آئے پدا کوئی جان۔ سچے منی لوگ مصیبت نہیں آرو کمش میں آتے۔ مصیبت نہیں آرو کو مصیبت پیتے کنڈا ایر کا۔ مصیبت نہیں آیا۔ آؤ نا۔ مار رو گیا نہیں ہو۔ ارے مارا لوٹی تو تو کو زمین کو آؤ۔ آؤ ماں نہیں رو گیا، ملنگ لوگ نا نزدیک ہے۔ اب بھی تو ملنگ ہے مردم ہے۔ آؤ۔ گرائش ہے دومی گلی ہے، نہیں تو مت گیا ہو۔ ملنگ مردم ہے، تو ڈنڈے ہیں، کشتے ہیں، تو میں ضرورت کپی بچا، مارا مگل دے، تو گشنے ہیں۔ اے، ترا، ترا۔ شاہ گڑا تا ملنگ جان۔ ہم دا لوگا، گتر مصیبت ہوتی بختر کنا ما۔ مطلب شتا ملنگ جانا، پتا کو کوکار مکا، بگو آدھا بیا من ملنگا کشتا تو در نہ، ما کار نے۔ دستا ہچ نہیں، ارے آدھا۔ رو گئے، رو گئے، وتی جندا ما کو رو گئے۔ تمام چاروکاں ما دستبندی کناں کہ آ مئے چینل ءَ سپورٹ بکناں، لائک بکناں، شیئر بکناں، سبسکرائب بکناں۔ سلامت بات۔